بسم الله الرحمن الرحيم. شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے. بسم اللہ الرحمن الرحیم. اللہم صلی علیہ وسلم صلوات علیہ علیہ وحافظوں یا رب محمد و آل محمد صلی علیہ محمد و آل محمد واجل یا یا صلوات پڑھو. جتنے جمع ہو سارے مل کے اونچی صلوات پڑھو. بیماراں دی شفا یابی واسطے بلند صلوات پڑھو. امام زمانہ دی آمد تے اکھاں بند کر کے اونچی صلوات پڑھو. اللہم صلی علی محمد. نعرہ تکبیر, اللہ اکبر, نعرہ رسالہ, یا رسول اللہ, نعرہ حیدری, یا علی. دعا ہے جملہ مومنین مومنات دا پاک ذکر تے ٹور آیا ہنجو وہاں یا امام زمانہ اپنی بارگاہ چ منظور فرماوے. بانیان مجلس دا صفے ماتم وچھایا نظر نیاز لنگر توام ذاکران دی پڑھائی میں کیر دی ڈیپٹی شام دی مسافر حسین منظور فرماوے. دعا کو میں واجب سمجھدا ہر ممبر تے منگنا روزانہ منگنا جڑا بولے ہوں واسطے منگنا جڑا امین آکسی ہوں واسطے منگنا جڑا ناکسی ہوں واسطے منگنا حسین مظلوم دے آزاداراں واسطے منگنا. اے شرط نہیں جو بندہ سارے ضلعے دا ہوئے سارے صوبے دا ہوئے سارے ملک دا ہوئے. نہیں, شرط اے ہے جتھے وسدا ہے حسین مظلوم دا آزادار. کہیں مومن دی جھولی سکدی اولاد واسطے مالک ای ذکر دا صدقہ انہاں دیاں جھولیاں آباد کر. کہیں مومن کو تکلیف ہے تو مالک شفا دیوا. کوئی مومن بے گناہ قیدت قیدہ ریا فرما. جتنے مومنین مومنات حسین مظلوم دے منن والے اس دنیا تو چلے گئے, کوئی وارثا لہا یا کوئی بے وارثا, خصوصاً اج دی مجلس تے جتنے مومنین مومنات تشریف گھن ہیں اور خصوصاً بانیان مجلس دے جو بزرگ لواحقین اس دنیا تو چلے گئے, مالک انہاں دے درجات بلند فرما. ساری لکھاں دی اک دعا ہے سارے وارث دا جل ظہور فرما. اکھیاں کو زیارت کرا, تھک پے ہونا مالک سا کو اس قابل بنا جو امام زمانہ آکھے جو اے سارے نام لے واہن. بغیر نام علی جو بھی آزان دیتا ہے, بغیر نام علی. تھوڑا جہا مائک کو آواز دے سوئی پتر میرے دیکھ, ایک کو آواز دے ان تے بہت تھوڑا ہوئے تو ٹھیک ہے. بغیر نام علی جو بھی آزان دیتا ہے
موالی آخدا ہے اللہ کے گھر میں وہ جھوٹا بیان دیتا ہے، بغیر نام علی چھو بھی آزان دیتا ہے۔ موالی آخدا ہے اللہ کے گھر میں وہ جھوٹا بیان دیتا ہے۔ مولا علی کے فضائل کب تک چھپاؤ گے لوگوں، جس کی گواہی قرآن دیتا ہے۔ بغیر نام علی چھو بھی آزان دیتا ہے۔ اللہ کے گھر میں وہ جھوٹا بیان دیتا ہے۔ مولا علی کے فضائل کب تک چھپاؤ گے لوگو، جس کی گواہی قرآن دیتا ہے۔ بسم اللہ، میرے بہت ہی پیارے بھائی ممبر تے تشریف فرمائیں، میں پڑھ گیا نا تھوڑا جیا نصب، توجہ ہے، نصب شریف بھی تھی دے تو صرف علی والا، نصب شریف بھی تھی دے تو صرف میں روڈ ایک سو تو میں پڑھ سا، نصب شریف بھی تھی دے تو صرف علی والا، نیک نام سرین دے تو صرف علی والا، ہی نام پاک دا معجزہ ہے جو مرن دے بعد بھی جیند ہے تو صرف علی والا۔ تھوڑے بچڑے جی میں تسان جی وہ میں کوئی ذاکر نہ میں کوئی ذاکری دا پتہ لگ دے، میں حسین مظلوم دا ادنا جی نوکر ہاں، اللہ دی کائنات وچ ذکر جو نہیں ہے، اللہ دی کائنات وچ کوئی غریب تو غریب بھیڑ ہے تو حسین دی ہے۔ میں آکھا ہے اللہ دی کائنات وچ کوئی غریب تو غریب بھیڑ ہے تھا، سوال کرو کی میں مر ونجے بھرا ہوے سکی بھین، پرے نہ ہوے بیٹھی دوجے ٹبے دے نال ہوے، ولا او کو آکھے بھرا دا قاتل بیا ہر کوئی روے ہکا آلیا نہ روے۔ تہاڈے بچڑے نے میں تساں آباد رہو، بیا ہر کوئی روے ہکا بھین، بیا ہر کوئی روے ہکا بھین۔ میں جاننا سویرے دی مجلس شروع تھئی ہے تھک پوندن بندے، میرے بعد میرا بھائی ہے بھائی بزرگ ذاکر ایک جملہ آدھے ہیں اور ہر ذاکر عالم تو تساں سنے، بھئی ہکے وین دی اجازت ملی ہے، ہکو بھین رج ویندی ہے، ہر عالم ذاکر آکھے ہکے وین دی اجازت ملی ہے۔ میں بڑی کوشش کیتی ہے شاید وین کہہ رہا ہو سی، اتنے تھوڑے جے ٹائم وچ بھین کر کے دو سی، میں ہاتھ بدی گنا امتی آندا بھلا تھی وے جڑے سید بیٹھن چھڑی ہے کرے سن، میں راضی ہاں، میں گلینداریاں وین کے رہو سی جڑا تھوڑے ٹائم وچ ہکو وین کیتا سی، جلے آ کھڑی ہے نو بھرا دی لاش تے اتھم بی بی پتھراں تے تیراں کو دیکھ کے فرمائے تسا ہٹ ونجو، بی بی فرمائے حق بندا ای میرا بھرا ہے، میں آرام نال ہٹا وہاں، میں مجبور
ٹائم بہو تھوڑا ملے میں ہکو وین کرنا سیداؤں پتھر تے تیر ہٹن جڑا علی دی دھی بھرا نال ہکو وین تساں سنی ودیو ہکو وین ایو کیتس بھرا دے کپیو گل تے مو رکھس بیرا دیا کٹھیاں یا رگاں چوم کے بی بی فرمائے بے کفن بیرا بے ردا بھین دا سلام آوے بی بی آگے کئی شام سنی دیئے جیندے نا دے اوکے مو بی بی آگے بے کفن بیرا بے کفن بیرا بے ردا بھین دا سلام آوے آدھی گھڑی کوئی شام سنی دیے جن دے ڈاڈے اوکھے موڑن میں تیری بھین او سید آدی دی دعا ہے ای ذکر کو جن 72 دے درمیان کھڑ گیا کہ حسین میں کو کہیں نہیں روان دیتا میں ہجواں دا بیج رہائی وینیا ایک ٹولا سی جڑے اپنا قبول ہوئے کوئی میری لتی چادر کو روسے کوئی تیرے اکبر دی جوانی کو روسے کوئی تیرے اصغر کو روسے اون سی آزادی دی دعا ہے چپ دا نتیجہ ہے اسا کوئی نہ سے ذکر ہائی اسا ہائیں ہے اسا نو سوئے اسے میرا پروگرام کچھ بھی آئی بانیان دے حکم دے مطابق تھوڑا جی ماتم سنا ونسا سلوات پڑھو اچھی سلوات پڑھو اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ سید سکلائن عشم سل مشرقائن والمغربائن جدل حسان والحسائن اچھی سلوات سجاد سامنے سامنے تیا جابر چاہیے نام جا
جب رادائی تو کوئی حسوار نہیں لگ سکدا تے عباس دائے پیغام دکھے دے سامنے کہیں وسدے دا سجن دا سلام مل پوے نا بھائی جی جا ملے مہربانی کرو وقت سنو بیمار دے سامنے چاچے دا تے آ جابر جائی نا میں جابر دئی تو کوئی ہسوار نہیں لنگ سکدا تے عباس دائے جے کو ملے پیغام تھیا کیا ہے پیغام سن کے گدی ٹیک سجاد نے باقر دی دیکھی دیں جابر نال کلام کیڑی میرا امام دے جابر تو رسائے اٹھ دے آوے یا پیدل آوے ایدا مول مصائب ناوے پر بچڑے جی تساں وسدے رہو گدی ٹیک بیمار نے بچڑے دی دیکھی دے جابر نال کلامے میرا امام دے جابر تو رسائے اٹھ دے آوے یا پیدل آوے ایندا مول مصائب ناوے چلو میں نا 53 چترائے محمل جڑے سید بیٹھن انہاں تو معافی مانگ کے پیا دا 120 چوں بچے ان 12 سید گدی ٹیک سجاد نے باقر دی تے کدے جابر نال کلام سیدہ دے جابر تو رسائے اٹھ دے آوے یا پیدل آوے ایدا مول مصائب ناوے 53 چترائے محمل 120 چو بچین 12 سیدہ دی میرا آکھنا سوکھ ہے تیرا سننا سوکھ ہے بزرگ پڑھ دے آئین شام دی گرمی چوں جیندی سید زادی 5 سالاں دی وطن دے آئیے اتنی کمزور ہیں سوٹی دے آسرے تے ٹر دی تیرے بچڑے جی میں نا تو آباد رہا میں تو وسد رہا میں میرے لفظاں نال سو 53 چترائے معمل کربلا دے بنے تھے حکم جابر دے سوال سنا ونن امام دے جواب سنا سامنے والا ہے مسافر میرے امام ہولے ہولے آکھے جی جابر جیڑا کائے کو نہ سنجانے وہ آدھا ہے مسافر ایویں تے جیڑا سنجان دا ہوئے وہ نہ چاہندے نا جابر آکھے مسافر امام آکھے جی جابر مٹی تے بہ کے جابر آدھے میں کو جان دے سید آدھے جی میں تے کو میں جان دا کوئی نہیں جان دا میں جان دا جابر ہاتھ بن گیا دے میرا تارو چھوڑ یہ تمید دے ڈولا
اگو وہن اے رضا کتوں دا وسدا ہے؟ پہلا سوال میرے ماما کہ جابر جڈا وسدا ہے میں تیرے سرداراں دا ریایا بہدا ہے جان دیو جابر دے او مدینے دے وسدن اولے اولے اگر جڈا میں وسدا ہے میں وی اٹھائی بن جابر ات بن گیا دے وطن مدینہ پہلا سوال شروع اے رضا ہن کتھوں پیا نے جڑا تیرا گھر مدینے کتھوں پیا نے سیدا کہ ہن میں شام ہن میں شام جابر دے سمجھ نہیں آندی وطن مدینہ اے رضا شام کیوں گیا ہمیں یہ سوال بہو اوکھا شام کیوں گیا ہمیں پنج دفعہ میرے ماں ماں دے محمل لو رچ محمل چکو گئی دس جا میری نبھ ویسی تیرے بچڑے جی یہ سوال بڑا اوکھا جواب ہی بڑا اوکھا جیڑا بندہ آ یہی رو بڑے ایویں مٹی دے بائے کہ میرے ماما کہ جابر نہ روا میرے سونے برا دی شادی آئی سیدہ دے میرے برا دی جان شام گئی آئی میں برا دی جان در لگیا تیاری کرے سو تو میں اگلے وین پڑسا نا میرے براد جان شام گئی آئی میں براد جان نال شام گیا ہن میرے ساتھ مکمن اگلے میں سوال جواب یو اوکھا نہ سنا سکا جابر مٹی دے بائے گیا دے سمجھ نہیں آدی شادی کہیں دی ہوئے غریب ہوئے یا امیر مسافر جن نال گھوٹو نیل آدھے جن دی جن نال دو گئے بن رکھن گئے مٹی دے بہ گیا دے نروائے جن رستے دے لٹی گئی ہے سیدہ دے میں گھوٹی مرائی ودا مٹی دے بہ گیا گل جابر نروا جان رستے دے لٹی گئی سیدہ دے جان لٹائی ودا گھوٹ مرائی ودا کانی مرائی ودا یہ ترے محمل بچائی ودا جنا کنار رلائی ودا بچڑے جیویں تساں جیو پارے بچڑے جیویں سیدہ دے جان رستے تے لٹی گئی ہے میں گھوٹی مرائی ودا جانی مرائی ودا یہ بچائی ودا جنہاں کو نار ہلا کے وطن دے پیا وینا I don't know.
بزرگ ٹر گئے زاکری پڑھن والے انہاں کہ اے لتھن دے تو خون انہاں کہ بھرا دی جن نال چھتری اشارہ ٹر دے کانڈ زخمی آئی سر زخمی آئی پیراں دی تلیاں زخمی ہے میں ممبر تے ہاتھ رکھ کے آدھا گڑا انہاں زخماں دا نہیں سی پوچھا بیمارے سید ہولے ہولے آ گئے میری غیرت دا خون ہے جا میرا دے غیرت دا خون جگاری چوند ہے میرے سید جڈانی چوٹ لگ ونجے ٹکڑے بن کے منہ جوان ہے تیرا کھی جو کیوں ہے مٹی دے بہ گیا گر جا میرے نروا سلار دی حالت آئی اندے پور دی میں سخت زندگی چ نہیں پڑا کوئی روے یا نہ روے جی دی نہیں سمجھا نا جا بے رکھے جی دی یا جنازے چاہی ودے سیدہ کہین جینیا کی دیوے میں نہ جیوے جنازے نہیں دے تو آدھے بچڑے جی ہے نا کہین جینیا اگا میں نہیں رہ سکتا کہین جینیا کی دیوے میں نہ جیوے جنازے نہیں دے جابر آدھا چور سنگ دین اٹھ بلا اتھاؤں پیدل لنگو نہیں ٹر دیا دبارو اللہ مار کے لنگ وانے جنگل نہیں تھا اکبر دا خون مل گیا ہے تیرے بچڑے جی ہیں تو آباد رہا تو وسد ہوں میں مٹی دے بائے گیا کہ جابر اگے نہیں ٹور سکنی ہاں اگے مسلے دے دائیاں نے نہیں آئے مون ٹور سکنی ہے نزید آگے جتا آیا کھڑا پر ایتھا نہیں ایتھا نہیں میں ہی میں گھنٹا پڑے نہ تھک دا کہ کل دی اوبھر پووے یہ سوال تے جواب ہی نہ مکسن ساری مجلس میں نہیں پڑھنی تر دی انتا اٹھ بلا اتو پیدل گزر ون سیداؤ میرے امام کو دیر لگیے جابر نال گالی کرنے موری ماما لی چون علی دی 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 کوکا یہ سجاد جی اما سن سن بی بی آدھے رضا کتھا آیا کھڑا ہے تھائی میں کو ہوا چھٹی پہ لگ دی ہے امم علی اکبر بیراد شاعر دے بارو بی بی آدھے اتھا کیوں رک گئے
گناہ گیا میں روکا گیا کہیں روکائی میں نگری دے کئی سردار جنہاں دے آڈر پہ چل دین اولے اولے آگے دی گواک میں کڑ سے انہاں وینا واسطے دا بھائی میں ساری مجلس پڑھی ہے میرے امامی میں جابر دو رٹھے جابر میری تکیا ہو یا روا یا نہیں میری تکیا ہو یا روا یا نہیں میں نہیں یہ پوچھ دی انڈاس کہیں دا ڈرے یہ جملن دیرے بھینی دے برائے جابر آدھے سردار حسین ابن علی جاگیر علی اکبر دینا جابر آدھے جیندے آڈر پہ چل دینو میرا مرشد عباس غازی دا نام ہے پہلے ہکا بھیڑ بلین دیا دیا جلے غازی دا نام ہے ترے بھیڑی اچھی ارنی آگن میرے مرشد عباس دا ڈر بی بی آگے وات رسے میرے مرشد عباس دا ڈر بی بی آگے وات رسے جلے نوی دفاع گز بی بی دیوار دے نہیں محمل دے متھا مارے اچھا وین گر گیا دے سجاد میری اپنی قسمات کیوں اماں بی بی آدھی اکبر دے قاتل نالی میں ٹرا اکبر دے شاعری میں ٹرا آباد رہے آباد رہے آباد رہے نو دفعہ پوچھے اس جڑے بھینی دے میرا نو دفعہ پوچھے اس نو دفعہ جابر دسائے بی بی آدھی ایک آنکھ جو غازی آنکھ ہے تو میں نالا دی جلے بی بی آنکھ ہے میں نالا دی جا بیرا دے اے جو نہیں لا دی اے کوئی علی دی دی آباد رہا ہے آباد رہا ہے آباد رہا ہے تیرے بچڑے جی بچڑے جی میں بزرگا دے آئین جتنا رشتہ قریبی اتنا ارمان زیادہ بی بی آکے جے باز آدھے تو میں نالا دی تریجے ماما لے چونڈو چھوٹیاں چھوٹیاں بچیاں جیڑیاں باز یا سکیاں بڑھے جی ماما لے جوین گر گیا جن ماری برا او نلائے او سردار دی بیڑے آدین سارا اٹھ بلا زمامے دی گبر دے ٹردیاں لگیا ویس آدین مدہ دے بعد مامے دے نا گھڑیا زڑنیا زمامے دی گبر دے آج ٹردیاں لگیا ویس سارا اٹھ بلا سا ٹردیاں لگیاں ویسو سید آکھے بھینی سبر بس روویں بھائی میں زیادہ پڑ گیا روویں میرے امام آکھے سبر جابر دوریٹ جابر میریاں تھکیوں یا روہاں یا نہیں آسرے نال وطن دے گی دیوے نا
ਜਿਵੇਂ ਆਪਣੇ ਸਰਦਾਰ ਦਾ ਪੈਗਾਮ ਮੈਂ ਰੋਕੀ ਨਾ ਇਵੇਂ ਮੇਰੀ ਤਰਫ ਲਗਾ ਆਪਣੇ ਸਰਦਾਰ ਕੋ ਅੰਜ ਗਿਆ ਤੇਰੇ ਸ਼ਾਮ ਚੁਕਾਈ ਮਹਿਮਾਨ ਆਏ ਖੜੇ ਥੱਕੇ ਹੋਏ ਬਉਂਡਾ ਦਿਲ ਦੇ ਨਾਰਾਜ਼ ਨਾ ਹੋਵੇ ਤੂੰ ਆਖੇ ਤਾਂ ਮਾਮਲਾ ਤੇ ਲੱਗੀਆਂ ਵੇ ਪਰੇ ਬਛੜੇ ਜਿਵੇਂ ਤੁਸਾਂ ਆਬਾਦ ਰਹੋ ਖਤਮ ਜਾਬਰ ਇਵੇਂ ਟੁਰੇ ਨਾ ਕਿਵੇਂ ਆਸਮਾਨ ਤੋਂ ਦੇਖ ਕੇ ਤੇ ਮੇਰਾ ਲਸ਼ਾਲਾ ਮੈਂ ਭੁੱਲਦਾ ਹੋਵਾਂ ਆਪੇ ਟੁਰ ਹੀ ਨਹੀਂ ਸਕਦਾ ਇਹ ਇਵੇਂ ਟੁਰੇ ਨਾ ਬਜ਼ੁਰਗਾਂ ਦੇ ਭੇਣੀ ਦੇ ਦਿਲ ਨਾਜ਼ੁਕ ਹੁੰਦੇ ਹੋਣੇ ਨੇ ਭੇਣ ਜਦੇ ਹੀ ਭਰਾ ਨਾਲ ਜਿਹੜਾ ਲੈ ਸੀ ਹੂਜਦਾ ਜਿਹੜੇ ਭੇਣੀ ਦੇ ਭਰਾ ਹਨ ਕਿਵੇਂ ਭਰਾ ਕੋਲਾ ਲਾਉਂਦਾ ਸਿੱਖਦਾ ਦਾ ਪੁੱਤਰ ਦੇਵੇ ਨਾ ਤੇ ਭੇਣ ਕੋ ਨਾ ਦੱਸੇ ਤੇ ਭੇਣ ਸੁਣ ਕੇ ਨੇ ਉਹ ਟੁਰ ਪਾਉਂਦੀ ਹੈ ਭਰਾ ਦੇ ਘਰ ਹੋਦੀ ਖੁਸ਼ੀ ਮੁਬਾਰਕ ਦਿੰਦੀ ਹੈ ਉਹਦੀ ਅੱਖੀ ਵਸ ਪਾਉਂਦੀ ਇਵੇਂ ਮੁਬਾਰਕ ਦੇ ਕੇ ਆਦੀ ਹੈ ਕਿੱਥੀ ਪੋਵੇ ਅੱਜ ਮੈਂ ਕੋ ਦੱਸਿਆ ਅੱਛਾ ਮੈਂ ਜੋ ਤੇਰੀ ਭੇਣ ਹੈ ਕੀ ਲਫ਼ਜ਼ ਤੇ ਮੈਂ ਮਜਲਿਸ ਮੁਖਾਉਣੀ ਹੈ ਭੇਣ ਕਹਿੰਦੀ ਹੋਵੇ ਵੱਧ ਠੱਡਾ ਸਾਹਿਬ ਰਹਿੰਦੀ ਹੈ ਠੱਡਾ ਸਾਹਿਬ ਵਰ ਗਿਆ ਦੀਏ ਉਹ ਜਾਣੇ ਉਹ ਜਾਣੇ ਇਹਦੀ ਨਿਭਦੀ ਏ ਉਹ ਜਾਣੇ ਇਹਦੀ ਨਿਭਦੀ ਏ ਮੈਂ ਜੋ ਭੇਣ ਆ ਮੇਰੀ ਜਾਬਰ ਚੁਰੇ ਅਲੀ ਦੀਦੀ ਮਾਮਲ ਜੁਆਇਨ ਕਰ ਗਿਆ ਜੇ ਸਜਾ ਕਿਉਂ ਮਰ ਗਿਆ ਜੇ ਉਹ ਜਾਣੇ ਗਾਜ਼ੀ ਜਵਾਦ ਟੁਰਦੀ ਆਵੇ ਬੀਬੀ ਆਦੇ ਕਿਵੇਂ ਦਨੋ ਨਵੀਲ ਟੁਰਦੀ ਰਹੀ ਮੇਰੇ ਅਕਬਰ ਦੀ ਨਗਰੀ ਮਾਤਮ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਰੋਣ ਹੈ ਮੇਰੇ ਮਾਮਾ ਦੇ ਜਾਬਰ ਵੰਜ ਨਹੀਂ ਉਹਦੇ ਵਾਲਾ ਕਿਉਂ ਮੁਸਾਫਿਰ ਸੈਯਦਾ ਦੇ ਤੂੰ ਕੰਡ ਕਰ ਮੈਂ ਲਹੇ ਨਾ ਸੈਯਦਾ ਦੇ ਹਿੱਕ ਦੀ ਨਹੀਂ ਮੈਂ ਥੱਡਾ ਦੀ ਟਿਕਣਾ ਹੈ ਤਾਈ ਜਾਗੀਰ ਦੇ ਬੰਨੇ ਤੇ ਪਹਿਰਾ ਦੇਵਣੇ ਪੁੱਤਰ ਕਹਿੰਦਾ ਵਿਰਾ ਕਹਿੰਦਾ ਪਿਓਏ ਡਾਰੀ ਰਾਵਣੇ ਖਤਮ ਮੇਰੀ ਮਜਲਿਸ ਲੈ ਖੜੀਏ ਨ ਬੀਬੀ ਆਦੀ ਚੁਰ ਮੈਂ ਕਿਵੇਂ ਟੁਰਾਂ ਬੀਬੀਆ ਦੇ ਉਹ ਦਰਦੀ ਬਣਾ ਜਿਵੇਂ ਬਾਜ਼ਾਰ ਟੁਰਦਾ ਰਹੀਏ ਤੇਰੇ ਬਛੜੇ ਜਿਵੇਂ ਅਮਾ ਕਿਵੇਂ ਬੀਬੀਆ ਦੇ ਤੂੰ ਪੁੱਤਰ ਦਾ ਆਸਰਾ ਗਿਲ ਮੈਂ ਅਮਾ ਦੀ ਕੜ ਤੇ ਮੱਥਾ ਰੱਖਦੀ ਹਾਂ ਟੁਰਦੀ ਵੀ ਆਈਏ ਰੋਂਦੀ ਵੀ ਆਈਏ ਜੈ ਵੈਣ ਵਾਸਤੇ ਮੈਂ ਸਾਰੀ ਮਜਲਿਸ ਪੜੀ ਆਖਰੀ ਵੈਣ ਜਿਹੜੇ ਜ਼ਵਾਰ ਇਨ ਗਵਾਈ ਦੇ ਸਨ ਇਨੂ ਹੁਸੈਨ ਇਨੂ ਜੇ ਕੋਈ ਸਮਝ ਨਹੀਂ ਆਈ ਇਨੂ ਪਿਓ ਇਨੂ ਚਾਚਾ ਦੁਆ ਦੇ ਦਰਮਿਆਨ ਰੁਕ ਗਏ ਬੀਬੀਆ ਦੇ ਕਿਉਂ ਰੁਕ ਗਏ ਮੈਂ ਰਜ਼ਾ ਪਹਿਲੇ ਬਾਬੇ ਦੋ ਵਜਣਾ ਚਾਚੇ ਤੋਂ ਵਜਣੇ ਬੀਬੀ ਆਦੀ ਪਹਿਲੇ ਉਈ ਤੋਂ ਲਗਾ ਜੁਲ ਜੈ ਮੇਰਾ ਖੈ ਟੁਰਦੀ ਆਵੇ ਗੈਰਤ ਵਾਲੇ ਉਹ ਟੁਰਦੀ ਵੀ ਆਈਏ ਰੋਂਦੀ ਵੀ ਆਈਏ
عباس دی قبر تو پنج قدم دور علی دی دی مٹی دے بھائی امام آگئے اما تھک بھائی بی بی آدھے تھک نہ بھائی پہلے تو چاچے دو لگا ون اما کے آکھنا ہے بی بی آدھے ون چاچے کو آکھ میں کو جو آکھ ہی ٹر دیا وے قبر تو بہرا ذرا میں رو رے یہ تھے جناب مل